بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد بديع السماوات والأرض ذا الجلال والإكرام. رب الأرباب وإله كل مألوه وخالق كل مخلوق ووارث كل شيء وهو بكل شيء محيط. أنت الله لا إله إلا أنت الأحد المتوحد الفرد المتفرد. وأنت الله لا إله إلا أنت الكريم المتكرم العظيم. والصلاة والسلام على محمد النبي الرحمة سيد المرسلين، وعلي بن أبي طالب سيد الوصيين، وفاطمة الزهراء سيدة نساء العالمين، وحسن المجتبى حجة الله على الخلق أجمعين، وحسين الشهيد المظلوم ووارث أمير المؤمنين، وعلي بن الحسين زين العابدين، ومحمد بن علي باقر علم الأولين والآخرين، وجعفر بن محمد الصادق الصديق والمقتدي بآبائه الصالحين، وموسى بن جعفر الكاظم من أولاد النبيين، وعلي بن موسى الرضا من عترة بررة المتقين، ومحمد بن علي الجواد ولي المؤمنين، وعلي بن محمد السراج المنير إمام الخاشعين، والحسن بن علي سيد الأوصياء المنتجبين، والخلف القائم المهدي المنتظر. اللهم صل على محمد وآل محمد. الحجة بعد آبائه على خلقك المودي عن نبيك وارث علم الماضيين من الوصيين الذي ببقائه بقيت الدنيا وبيمنه رزق الورى وبوجوده ثبتت الأرض والسماء وبه يملأ الله الأرض قسطا وعدلا كما ملئت ظلما وجورا. وعجل لنا اللهم ظهوره إنهم يرونه بعيدا ونراه قريبا برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد. أما بعد، قال الله تبارك وتعالى في قرآنه المجيد: بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. بار دیگر صلوات. مومنین کرام، اولاً سپورنو خدمت مجا بندہ حقیر طرف جو ہدیہ سلامتی عرض۔ و ثانیاً بارگاہ رب العزت مجا حمد و ثنا بوت، شکر بوت کہ انی تمام تر حالات مجا، صورتحال مشکلات اور آبشوب باوجود گا سو مومنی منتخب تو تم بارگاہ مجا اس جمعۃ المبارکہ انے عظیم فیوضات جو استفادہ تھوئی کی کارو، مگہ تو پولو ناچیز تم بارگاہ مجا حاضر بوئی توفیق عنایت تھو۔ مگہ تھئی طرف جو کچاک گا شکر تھیستو گا رسے بارگاہ مجا کم ہے۔ سئی خدمت مجا خطبہ دومہ آغاز بین۔ اور نے کافی عرصہ اسے خطبہ اول صرف اور صرف عربی خطبات منحصر ہیں۔ عربی خطبہ، خطبہ اول مکمل بے، خطبہ اول بے سے آغاز تھیس دومہ، اور خطبہ دومہ سرنامہ کلام سورہ مبارکہ بقرہ آیت نمبر 254 تلاوت بی، اور نسے ذیل مجا دو آیات مزید تلاوت بین۔ پروردگار لا ریب، شک و شبہہ جو بہتر و افضل، کائنات آسمانی کتاب جو افضل ترین اے کتاب مجا ارشاد رب العزت ہن، یا ایھا الذین آمنوا انفقوا مما رزقناکم۔ مگا مئی دین گا، مئی ملائکہ گا، مئی انبیاء ایمان اٹی تجاک، انفقوا مما رزقناکم۔ بے سٹ جیک دنیا مجا رزق، ثروت، دولت، جیک دینس، اولاد شکل مجا، مال شکل مجا، پیسہ شکل مجا، زمین شکل مجا، جیک دینس، این جو توم زندگی ار انفقوا، ضرورت مند اٹ انفاق تھا۔ حد بند نہ تھا، بس دیتی اے رزق جو حد کھل تھے، مساکین گا، غربا گا، فقرا گا، ضرورت مند اٹ امداد تھا۔ کہ خداوند متعال سے ایران بس چھوٹ دینس تو اے چھوٹ دیتی اے سرمایہ جو ضرورت مند و تعاون تھا، مدد تھا، ایس جو من قبل ان یاتی یوم، E دیس و یوکو جو یربے کہ ایک مخصوص دیس کوای، لا بیع فیہ، اے دیس و تو جو بعد نہ سوس کاروبار تھوکتیت، ولا خلة، نہ رسر اے دیزر بائی بندی گت، رشتہ داری گت، خویش و اقاربی اے سلسلے آئے اے دیزر، ولا شفاعة، نہ کیسے ارل سفارش کیا ہے۔ چے چیزو تذکرہ بیت۔ اے دیز، کہ دیز مجا سوس دکان ار ہوٹل مجا جناب نوکری تھات، رگا ختم بئی۔ ولا خلة، خلیل جو ہے، ابراہیم خلیل تھے نا، پروردگار سے حضرت ابراہیم توم جا قریر دوست قرار دو۔ نرسے بائی بندی کے دوستی آئے۔ ولا شفاعة، نر دیز مجا شفاعت و سفارش و انی چیز جگ نے آئے۔ علماء بندگان اے دیز گویو کہ جو یار یار توم اے سرمایہ جو دولت جو ضرورت مند حد دے تھا شوا نہیں مدد تھا۔ والکافرون هم الظالمون، لیکن کافر جو مراد آن اسے ان نصیحت گا واز گا ان ہدایت جو انکار تھوک اے ظالمی ہن شوا۔ اے کافر جو مراد آن ان اے کافر نوش کے ذہن خدا نہ مانو کے او نوش، بلکہ پروردگار ان ہدایت گا نصیحت کوس انکار تھے کافر بینن۔ اے ظالمی ہن شوا، اکوچ گا ظلم تھینن، انسانیت گا ظلم تھینن۔ ایک آیا کنہن اور دوسری آیا گا سورہ مبارکہ سبا، آیت نمبر 39 مجا پروردگار ارشاد ہن، قل ان ربی یبسط الرزق لمن یشاء۔ علماء حبیب، علماء پیغمبر ایرت ارد گرد ہنے اصحاب اٹ۔ ان ربی یبسط الرزق لمن یشاء۔ میں پروردگار، میں خالق آئے کھن کی کیسے رخت ہو تو ایسے رزق مزہ وسعت دین، فراوانی دین۔ من عبادہ، تم بندگان جو، ویقدر لہ، ونے کیسے رخت ہو تو ایسے مال گا ثروت مجا تنگی تھین، کیسے تم بندگان جو رخت ہو تو ایسے فراوانی تھین رزق مجا ثروت مجا۔ البتہ وما انفقتم من شیء، سوس یہ کہ تم مال جو خرچ تھیت تو گا۔ قرآن پروردگار اے کلام ہیں۔ وما انفقتم من شیء، جیک گا، ایک ماچس گا اگر کہ فی سبیل اللہ اخلاص ساتھ خرچ تھیت تو، فہو یخلفہ، او ماچسے گا بدل سوس ایک دے ذکر پاشت۔ او ماچسے ایکی گا تیلی بدل ایکی گا، یخلفہ، ایسے بدل سوس پاشت ایک دے ذکر۔ وہو خیر الرازقین، اور رو بدو ما مالک رازقین جو ہن، ایک حوالہ کے دولت مند راک بوت وطن مجا روگ رازقین زمرہ مجا وان۔ لیکن پروردگار سے ایرن وہو خیر الرازقین، کائنات مجا ہر رزق دو کو جو افضل ترین، کامل ترین ذات رسے ذات ہن پروردگار ہے۔ اور پھر ایران سورہ بقرہ مجا، وما تنفقوا من خیر فلانفسکم، علماء بندگان، خیر جو، آن صرف پیسہ نوش، مال نوش، وما تنفقوا من خیر، خیر جو جگ انفاق تھیت تو، فلانفسکم، اکو کارو تھانا، چھوا ما کارو نہ تھانا۔ اے خیال نہ تھا کہ خدا ضرورت ہے، نہ را۔ فلانفسکم، سوس تو ما اکو کارو، صرف مال نے۔ مثلاً، تو درونی خاصو، گیٹ جو دے دشک ایک تھیں کہ قربو نہ فیرک۔ اللہ تے حتت لمیگا۔ وما تقدموا من خیر۔ ان خیر ہن تس خیر تھیا، ان خیر مگ تو کارو کی ہن۔ حتت لمیگس۔ فرض ہے، مہ نیرو کے واجہ، لیکن بدقسمتی معاشرہ ہے۔ ایک توم آئے غلاظت تو نر لپت ہوں۔ کون لپت ہو کے واجہ، اے لپت ہے۔ اگرچہ انسان ہنے نماز روزاک عادت بینس، توم آئے گندگی ایک دشی کر لپت ہوں، توٹ کھچ پش پی دی، آن نبوی کے واجہ۔ بندگان خدا آن یاینن۔ اور جراثیم پھیلا بوگ جو علاوہ گندگی مسلمان یش کنوش۔ النظافۃ من الایمان۔ صفائی ایمان حصہ ہن، یا نصف یا ایمان حصہ ہن۔ لیکن مگر توس آرام ساتھ جناب علی جگ ایک دوسرے توم آئیں غلاظت لپتھونس۔ آلو ایرگا انسانیت حکم خدا ہن، صفائی حکم ہن تے سم کٹے جناب علی فتھیا۔ ان معمولی نکلی لانفسکم، قرآن اعلان ہے سورہ بقرہ میں، تس توم اکو کارو فائدہ ہون تھیا شو انس۔ تو پروردگار سے ہر نیک عمل کا مجا خیرات قرار دوں، صرف پیسہ مجا نے۔ کوشش تھا، بے پورس کوشش تھو کہ واجی کیگن نیک عمل قرآن گا، حدیث گا، انبیاء گا، ائمہ اسٹ ریگن، اے خیر کے لیے اگر دشٹ اٹے گیس تو نن دنیا مجا گا فائدہ اور پار ابدی زندگی مجا گا مگر تت فائدہ۔ پروردگار سے انی قوم خیرات و توفیق دود ایک درود بر محمد و آل محمد. اور خصوصاً اگر ہر چیز ایک نیک عمل خیر ہے، لیکن اگر تس توم سرمایہ جو کہ آیت سے خدمت مجا، ما رزقناکم انفقوا، مال ثروت عبارت۔ پیغمبر اکرم حدیث مبارکہ ہن، الصدقۃ تمنع 70 نوعا من انواع البلاء۔ اگر میں بندہ مومن ایک سے کوک سے صدقہ دو تو جیک بے تمنع 70 نوعا من انواع البلاء۔ دنیا تے ابشی گا بلا گا مصیبت جو 70 قسم مصیبت رکاوٹ بین صدقہ۔ 70 قسم ابشی گا مصیبتی گا بلا اور صدقہ رکاوٹ بین۔ اے 70 قسم جو اہونہا، چونی جو چونی اے مصیبت کے ہیں، خود حدیث مجا ہے۔ 70 بلا جو محفوظ چھرن صدقہ، لیکن چونی جو چونی اے بلا حدیث مجا ہے، الجذام والبرص۔ جذام بیماری گا، برص بیماری، پورن جو چونی بلا ہن کہ صدقہ ذریعہ پروردگار سے مگر تو محفوظ چھرے۔ اور پھر حدیث مبارکہ ہن، الصدقۃ تدفع میتۃ السوء۔ بہرحال موت اقسام بینن۔ مثلاً 6-4 سال ایک بسترا پڑا بیا تو، ان سال ایک بسترا پڑا بوئی مومن کارو ان نعمت ہن۔ تمام زندگی مجا بیت اے گناہ صغیرہ کبیرہ دلی جنن، یعنی صفائی بے، یعنی سے مجا سال مجا۔ کچاک زیادہ بیماری بسترات بٹو آیاک فائدہ ہے۔ رس جو بعد نے سال بسترات بے رشتہ دار و خویش و اقارب سامنا رئی زیارت تھرو جا۔ اگر جان کندنی مرحلہ جو گزرا بیا، ان جو بڑی بہترین موت، اگرچہ شہادت بحث نش، افضل ترین تو شہادت ہے، نس جو بعد ایک مومن ایک صحیح عقیدہ ساتھ توم عیال و سامنا بستراج موت، ان بہترین موت۔ تو ایران حدیث رسول مجا ارشاد ہے، الصدقۃ تدفع میتۃ السوء، میتۃ السوء۔ غلط موت جو رٹھیش تھے انسان مومن، میتۃ السوء، کھچ موت۔ کیسے پسند ہیں جوان 18 سال پٹک گور مجا یا ام سست مجا جناب بغیر کلمہ کو جو بجے۔ کیسے پسند ہیں، کیسے جاک، کیسے مالک۔ ادے قسم اموات جو صدقس انسانی تحفظ تھے۔ اصول فروع کافی مجا ہیں۔ اور آخری حدیث، تصدقوا وداووا مرضاکم بالصدقہ۔ صدقہ جو نہ پسنی جا، بخل نہ تھا، صدقہ عادت سنا۔ اگر صدقہ دو جگہ تو داووا مرضاکم، تو مریض و دوائی صدقہ ذریعہ تھا۔ داووا مرضاکم، تم بیمار و مریض و اگر علاج تھوک رکھن تو صدقہ ذریعہ علاج تھا، بالصدقۃ، صدقہ ذریعہ۔ البتہ سے مطلب اینوش کی جناب علی درو کہ حکیم ہن، ڈاکٹر ہن، اس بزرگ نیا رے دوا ہن، نو دعا گا اور دوا بے نہ سمجھ صدقہ مجا۔ لہذا رے گا تھوکن اور ساتھ ساتھ صدقہ گنی کھولوکن۔ بہرحال آیات کریمہ انفاق، امداد اور ساتھ ساتھ احادیث سے خدمت بیان بھی، چونکہ بندہ حقیر سے ہر سال سالانہ رپورٹ دو مخصوص ماہ مبارک رمضان اور بعض وجوہات و وجہ مس سالانہ رپورٹ دو دباؤس۔ جے کے رپورٹ، چونکہ علماء طبقہ اور ذمہ دار طبقہ دنیا تو مجا، اسے معاشرہ مجا بدقسمتی بہت مجبور بھی ہے، بہت متہم بھی ہے۔ اور خواہ مخواہ متہم، جیسے مگر دلیل ہیں۔ تو بندہ حقیر سے ماہ رمضان آخری ہفتہ مجا مستوم سال پورا رپورٹ بیان تھا مخصوص دباؤس وجوہات وجہ تین اش موقع لئی دی۔ تو مس انسے مختصر سے خدمت مجا 14 جون 2019 جو گئے 31 مئی 2020، تقریباً کمک دے زفت بے سال۔ ان سال مجا سادات جو علاوہ غیر سادات ضرورت مندی گا، مساکین گا، فقراء، بیوگان، یتیمی، جے گہنتو گا ضرورت مندی۔ ایک سال مجا صحیح تعاون جو بندہ حقیر سے 4,86,940 امداد انو ٹھوالا بھی۔ 4,86,940 ٹوٹل فقراء مساکین مجا۔ البتہ انس مجا دو حصے ہن۔ ایک خصوصی ماہ مبارک رمضان آنو بار بار تنگ اٹھرا سالانہ سو ماہ رمضان وتن ضرورت مند بدو ہن۔ 10۔ یا حقیقت مجا ضرورت مند ہنہ تو نشتو عادت تو بین نے، رگے تو مسئلہ کھن۔ اور اسے ذمہ داری گہن، فریضہ گہن، ژھو پولو مومنو ذمہ داری گہن۔ تو ٹوٹل ماہ رمضان مجا، انہ ماہ رمضان مجا، چونکہ کورونا مسائل وتے تو اسے انجمن گا تم ذمہ داری اسے۔ اے بے تمام تر توجہ انجمن اور انجمن سے تعاون گے تھی۔ ایس جو انجمن جو علاوہ ما فرد سے انجمن گا ژھئی وجہ کہ فرد واحد سے تھی انس خود صرف ماہ رمضان مجا 41,740، صرف ماہ رمضان مجا۔ ماہ رمضان جو علاوہ 69,500 سال مجا، 69,500۔ تو ٹوٹل یعنی پورے گڑ تھیا تو مطلب غیر ماہ رمضان مجا 4,17,440 اور ماہ رمضان مجا 69,500، ٹوٹل بھی ہے 4,86,940 کو تو عرض بھی۔ انے بھی غیر سادات۔ البتہ انسا مجا دو قسم، کونو وت پیسے، 4,86,000 معمولی رقم اگنوش۔ انے سجو دلچسپ چھوٹ، انے 4,86,940 جو 1,01,910، 1,01,910 سال مجا انفرادی مومنین اس تعاون نئی رقم، انفرادی۔ 1,01,910 انفرادی تعاون۔ اور باقی 3,85,030، 3,85,030 اجتماعی تعاون۔ ان سجو اسے انجمن سے کرے کرے زوار دے سے دے، ستنگ ٹرین نہ 10، 20 روپے، 50 روپے ہو۔ انے سے یہ رقم بن سال مجا 3,85,030 اور انے فقراء گا مساکین سے صدقاتی حوالہ بھی ہے۔ اور انس جو بعد انے 1,01,910 کے انفرادی تعاون بن مس اجتماعی ایک تو مرکز ہن سپور وتت انفرادی دنیا مجا پروردگار اصول ہن جزا سزا نبی تو انسانی معاشرہ سے ترقی نہ تھی، حوصلہ نہ لیجی۔ لہذا مس چند و اشارت ہم کہ انو تعاونی وجہ ان خیرات ضرورت مند اٹھ لئی دی۔ شکریہ ادا تھم اس نمبر 1 آئی او برادران۔ آئی او برادران سے سال مجا تقریباً لگ بھگ 40,000 تعاون تھی فقراء کا مساکین اٹھ۔ امامیہ آرگنائزیشن۔ نمبر 2، فرینڈ ملٹی پرپز، ایک سوسائٹی ایک ہن، صحیح سامنا ہن۔ نئی تعاون بھی اور فقراء اٹھ امداد تھیس۔ نوم نگی نوی کہ واجہ اہل خیر کھن۔ رسی ساتھ بہت صحیح گلش کو بن، لیکن ہمیشہ ہر سال رسی امداد جاری بن، خصوصاً دیزو مجا۔ سو ناراض بیت تو مس جزا و سزا چگا تھی انس۔ مس شکریہ ادا تھمس حاجی محمد علی صاحب، ذوالفقار مرحوم والد محترم، ہمیشہ اور انی مرحلہ مجا جناب علی بڑھ چڑھ کے سامنا وان۔ حاجی فدا حسین ہمسائیگی مجا کلینک یارن، ایک رسے عادت کھنتن مس آن عرض تھم، زکوٰۃ نکھلن، اسے کرنسی زکوٰۃ نہ نکھیں، لیکن اسے تم ضمیر اطمینان ایران شیخ صاحب، میں ضمیر مطمئن اس مس زکوٰۃ نکھلم اس۔ کرے 15,000، کرے 20,000، کرے 10,000 زکوٰۃ نکھلن۔ مس شکریہ ادا تھم اس سے۔ رے واجب ہن تو نشتو، اگر واجب نشتو تھین تو رسم مجا ثواب زیادہ ہن۔ واجب بھی تو واجب ہن، فریضہ ہن۔ اور پھر اس جو بعد استاد محترم علی رضا چھل بالا، مس انتہائی شکر گزار ہن اس انی مواقع مجا انتہائی مدد تھین و فقراء و مددگار بن۔ اور مس ساتھ ساتھ تم برادر فاضل حسین ایگا شکریہ ادا تھم رس جیک تھین سال بھر مجا خداس بہتر سوین۔ صرف بس البتہ ایس جو علاوہ نشانے یا ایک انی اے ہن کہ 5,000 جو زیادہ سال بھر مجا تھین۔ کم سے کم 1,000، 2,000 ریگا ہن، 500 ریگا ہن، 100 ریگا ہن، 50 روپیو ریگا ہن اور سو پورے 3,75,000، کت ارچن 3 لاکھ، کون وت صحیح وجہ جو تے۔ میں صحیح بودو بودو مشکور ہن اس کی بندہ حقیر، اش میں حد کھلا تھوڑا آن ہر ایک وانن۔ تو مٹ موقع دیت فقراء مساکین و مشکلات آسان بھی ہے۔ ایک درود ایک بار محمد و آل محمد۔ محمد و آل محمد۔ انے بے غیر سادات، البتہ سادات و مجا 16 جون 2019 جو گے 31 مئی 2020 بوسنگ۔ ماہ مبارک رمضان 43,750، صرف ماہ رمضان مجا سادات 43,750۔ اور ماہ رمضان جو علاوہ 1,34,170۔ 1,34,170 سادات عظام۔ ٹوٹل 1,77,920 سادات عظام مال رنے کو معین مال ہے۔ اے حوالہ بین، البتہ بندہ حقیر کے مزید گنجائش ہے، ننٹ اگر کو قوت ضرورت بی تو انے سادات بی کہ 1,77,790۔ تو انے بی سادات و غیر سادات مجا سال برے چھے تاون جو تفاصیل۔ البتہ تین وا انے پور خیرات اش اے رون سانے بھائی ایک وبا کوئی مرض کوئی گئی محفوظ بیٹت۔ تین نے عملی طور بہت سخت ہن اے وبا۔ یا تو گوٹر ہن یا اسپتال اور ہن، اسپتال بجو کر بجین اور بجو کی آواز۔ صورتحال ایک ہن۔ لیکن پھر بھی دنیا تر جیک ہن اور صحیح سرزمین مجا جیک ہن۔ یعنی دو وجہ کی، ایک آل محمد ساتھ وابستگی صدقہ مجا، نہیں تذکرہ صدقہ مجا، دوسرا ان 10، 20 روپے دانت نہ صدقہ، یعنی سے اثرات ہن۔ کہ اگرچہ مدت شرگا لاکھوں نکلینن، لیکن رے لاکھوں ڈیولپمنٹ خرچ تھینن، سینن 10 روپے بیتو کو جناب علی فقراء اور مساکین اٹھچے۔ یعنی یاد چھوڑا۔ مس جیک راموس، جیک شیخ صاحب سے جیک رے گتے انے نقطہ وار۔ خصوصاً 26 فروری بلکہ مارچ، 23 مارچ جو لاک ڈاؤن شروع بین عملی طور آلو گے تین بوسنگ اسے انجمن سے راشنی مد مجا، رقمی مد مجا، بد فنڈنگ تھی، بد مدد دی علاقہ مجا۔ بندے حقیر اے فنڈ اے راشن ساتھ جیک کو واسطہ نوش۔ تعاون ہین واسطہ نوش۔ ایس جو کوکوس جیک ران اتنا درو گلی اور او محتاط درا ما مئی بارات۔ ایک مومن کے بارہ تہمت اور غیبت بی تو لوٹے بیڑا غرق بن قیامت دے زے۔ چی جائے ما پو طالب علم کے بارہ چک تھے اندر چگئے تھے تو۔ ریلیف کے کری دی میرے کو تس نا راشنک ٹھنڈ بوتل مجا۔ اے بے وتی کی جناب علی اسے ادارے اس بد عاجزانہ نوحے پڑھو کہ جناب فوجی اس توم اج محاذ جو توم خوراک ترنگ تھنی گے شکریہ۔ رکی رجوع کو توم دی شیر لیکن نہیں درد دل محسوس تھے اوہو نگرے مجا ادے حشر ایک بین تھے توم اے غذا اے دالی کا جناب چاولی کا کری دے اے تلی چھنی گن اے بے چھنی گن نن کوک سے جناب علی آن FCNA جو نہ چھنی گن تیار تھے۔ ناٹ رگس۔ اور سے وجہ ایس۔ لیکن کے بھی رس آواز ہن بن کے اے بو کے واجی۔ لہذا بندے حقیر ریلیف کے فنڈ ہن یا پیسہ ہن اے دے جو مجا اے ساتھ میں واسطہ تعاون بھرپور اسی۔ لیکن واسطہ نوش۔ ایک سوال ہے کہ میں اٹان 18 سال مجا سال بھر فقراء اور ما جو جیک بن اے مس تھمس۔ اعتراض نہ بی لیکن ریلیف پیریڈ مجا اعتراض کے بی۔ دے خود ایک سوال ہے۔ مس جواب نہ دمس۔ جواب دو ایک آنو یش کنوش۔ مس 18 سال اچ آنٹ وئی کو فقیر اٹ، کو یتیم اٹ، کو بیواٹ جیک سے تھمس۔ کونو اٹھمس۔ کونو جیک بے نئی مشکلات حل تھمس۔ مٹ لیلہن، خداٹ لیلہن۔ اے 18 سال مجا اعتراض نہ بی ان کورونا اے ان مخصوص پیریڈ مجا کے اعتراض بن؟ شیخ منیر جواب چھو سٹرا، شاید چھو کامیاب بات مہرے گس تو رے، چھوٹ مزہ نہ با، ایک درود ایک بار محمد و آل محمد۔ اور الحمدللہ مرکزے کا تالاک لگانا بنگ، مدرسہ کا تالاک لگانا بنگ، نمے کمرائی۔ اے جو سال بھر کوسٹ معمولی آدھا فیصد خدشہ بی تو مکچ حاضر با۔ بجائے اس کے کہ پارال جناب ہوٹل کر بھائی، مئی بارہ یا ما پولو طالب علم کے بارہ سس جگہ تھا۔ بیڑا غرق بھائی جناب علی آخرت تباہ بھائی، صحیح نماز تباہ بھائی۔ اور نہ سمجھا کہ چیز کو جو بالاتر بے، مگش دلیل ہن۔ نہ مئی رشتہ داری ما سامنا چھوڑے گنوش۔ نہ مس جناب ہمسائیگی، نہ ما کے وطن گرو مجو ہن رس مس سامنا چھوڑے گنوش۔ نہ مئی نظریاتی وابستگی ان رس سامنا چھوڑے گنوش۔ مگش دلیل ہن 90 فیصد ایس جو علاوہ مس تقسیم تھمس۔ یاد چھوڑا 90 فیصد ایس جو علاوہ۔ پشرے گس تو مکچ وت تو آرام ساتھ سامنا پاشت مکچ جیک پر ذرہ ذرہ نوٹ ہے۔ اے وقت دروال جیک رگو جو مکچ جیک ریگت یا اے تفصیل چکے گت تو صحیح گا آخرت اور دنیا سنگ، مئی گا آخرت اور دنیا سنگ۔ ایک درود اکبر محمد و آل محمد۔ بار بار تذکرہ تھوک بشن۔ بعض معاشرہ مجا کرداری مثالی بینن۔ جزیر مالی حوالات کو تو تذکرہ تھیس۔ انے کورونائی راشنو ہلچل مجا۔ اسوکو شین بارہ مجا 400، 450 مستحقین اصل اسوکو مرکز مجا فہرستین۔ لیکن سیاسی کا غیر سیاسی کا ہلچل مچا بھی اٹھت جناب مستحقین فہرست 1300 وٹ۔ 400 جو 1300 اٹھتی۔ پھات تھی اس ضلع، پھات تھی اس تو کی 1300، اور 1300 مجا ملازم گہن، پنشنیر گہن، بہرحال جیک پورا ہن رو، 400 جو 1300 نکھتی۔ اینو جو ما شکریہ تھا مس چار منو رو، نتھی اس تو جناب عالی، اگر او مثالی کردار، 1300 جو چار افراد شکریہ تھا مس۔ نمبر 1، آغائے شیخ شفاعت علی، سوین نہ چھلتے چھلت بالا سونی کوٹ او بلکہ چھلت پائیں سے۔ مس شکریہ تھا مس کوس گر راشن ہری گن اینوٹ ایرے گن مک 70 لکے زمین ہن، ما فقیر اش، ما کمزور اش، غریب اٹ باہرا۔ اور شیخ شفاعت علی صورتحال جیکھن سپور نور لیلہن۔ مائی طرف جو سلام ایک مثالی کردار اٹ کہ ایسے صورتحال مک گلیلہن، دنیا تک چھلتو جو لیلہن، لیکن ایسے باوجود مک 70 لکے جناب عالی زمین ہن، مک ابش ایک بھی تو ٹورک تھے جناب عالی زمین دم، ما انسے مستحق نشتے ایرے۔ نمبر 2، آغائے ربیب الحسن رابٹ بالا، آن رو ناراض بوتو اے رام رابٹ بالا مجا مستحق بہ فرد اوہن ربیب الحسن۔ رسے نوکری ایک رسے پنشن ایک نش۔ دفتر مجا پور گٹی بے آلا تھئی تو مستحق ہنو گن تھو کر نگین مستو۔ کہ ما جو بڑا بڑا مستحقین 17، 18واں سکیل اے پور میں چونکہ ذمہ دار او رابٹ بالائی نوم لکھ رہے گا تو بس ایک کافی ہے، مس نوم نہیں لکھ رہا مس۔ دولتداری، ٹھیکیداری، دکانداری۔ رس نوم لکھ رہے گا، میں وطن ہن، بس یہ میں وطن ہن۔ الا رس لکھے گا تو تھئی نوم ضروری ہن، یا کم اثر تھئی نوم، نیا۔ بس ایک کافی ہن، ہیو پھابو، صورتحال سماجے۔ مس او آغائے ربیع الحسن کا سلام تھمس، اور دسے مثالی کردار اٹ آئندہ کا توقع چھرے مس کے کردار چھرے۔ تیسرا کونڈا، ننے موبائل ٹک تھو کرک نہ پیسا مستحق غیر مستحق۔ ایسا مجا دماشا کسی برا حال کسی۔ اور وہ کیا واجب ہو سکتا ضرورت مند کا۔ ایک جا کو تو ماہ رمضان آخری دے جیسے مکہ چھل پائن جو۔ اور او جاس مٹیرے گو شیخ صاحب 12,000 روپے تو فقراء امداد تھے نو ماہ رمضان مجا میں طرف جو۔ بڑی رقم آیا نرا 12,000 اٹو کے نا سما سویا مس۔ بڑی رقم کٹے گا تھی استو۔ اے احساس پروگرام مجا نے دین نا تو۔ او تھی استو۔ ایسے ٹرائی ٹھیکے گا استو میں نوم حاضر بھی ارو۔ نے اش گے پارال کون سینٹر کر دین اس گاس تو کی یار کمسر نے مٹ کی پیسہ لئی دی۔ تو میں ضمیر سے مٹ ملامت تھی کہ انسے تو مستحق نش۔ حالانکہ رو بڑ دولت مند نش۔ نارمل اکھن۔ میں ضمیر سے مٹ ملامت تھی، اے فلان عیسیٰ، کھیرونا ہوٹل دزوٹی کھون اس نائسے بڑ را، کاک عبدال بڑ را، اے سر گو شیخ صاحب، میں ضمیر مطمئن نش۔ آخر ما آل محمد پیروکار خون مس کھیت کھم نے، لہذا اے فقراء اور ماہ رمضان مجا تس عنایت دا۔ انی بینن معاشرہ کا، انو وجہ عذاب رکا بینن۔ ادے بینن اکری۔ چوتھا مٹ مناسب نش اے روی۔ میں حقیقی راہ ہنان کا موجود ہن۔ ریسٹ مرکز جو راشن دیے، راشن ہے، بڑا۔ اے رے واپس تو جناب عالی دو راشنی کی نہیں نش تیسا مناسب نش نے متو کر جناب عالی مستحق کردا۔ بس۔ تو اے پورن مس سلام پیش تھمس، صحیح طرف جو سلام تھمس۔ پروردگارا، انے کردار آل محمد سے سٹرگن، آل محمد سے ایرے گن نیا۔ سم کھوج بیت تو کا جناب تم کمزوری ضرور اظہار نہ تھا۔ سم کھا لیکن من مستحق ہم است اینرا ہتھ پھیلایا نہ تھا، خصوصاً دشمن سامنا۔ صحیح کمزوری بھی۔ اور تمہیں برداشت تھے تو نے کون جیک رزق لئی جنگ، اس کی سوئی حالت بہتر سوئی۔ ایک درود ایک بار محمد و آل محمد۔ اللهم صل على محمد۔ لیکن نگرہ مجا نشہ الٹا بھی۔ آل محمد سیرت خدای حکم رو الٹا بھی۔ پنجیک تھو نشہ بھی۔ ہر ایک سے جناب عالی مگا مستحق۔ مگا مستحق۔ جیک حل جیک۔ مسی ٹھیک ہے یار گا ریگن اس دوسرے جمعیو یار۔ انے سے حل انے ہن آئندہ خدا نخواستہ ادے لاک ڈاؤن یا ادے صورت حال وقت۔ بس چکون چار خاندان مجا اگر ایک مستحق خاندان ہے کن چے نش تو اینی ذمہ داری بے او پالا پوسا تھو۔ قرآن حکم ہن صلہ رحمی۔ او جناب عالی فوجی کچھ نہ بجے، او انجمنوں کچھ نہ بجے، او دولت مندوں کچھ نہ بجے۔ چے خاندان مونا توم جناب صلہ رحمی حقوق ادا کنے تھن، او سے ضرورت ادا کنے تھن، کو در پدر بن، ما مستحق نش ضرور اے جائیں، تھام بوجا۔ دوبارہ اسے سروے مجا ایک کمزور ایک بو اور چے ایک درود ایک بار محمد والا۔ تو انے ذہن تین جو چھرا، ایک خاندان ٹرے خاندان اس اونیوک تی۔ لہذا کوشش تھا انن لت، انے عادت، انے خصلت کہ آل محمد غلام اونش غیر ہوئے۔ انے فتح کوشش تم بے پورے گٹی ہوئے۔ اور انے تو بیت صحیح مدد، لیکن انے کا عرض تھا، جب جناب سوے تذکرہ بین تو نے بڑے رقم بندہ حقیر سے استور ترشن جو گئے شروٹ، یاسین، بارگو، ہسپر، ہوپر، یعنی کہ ضلع بلتستان جو علاوہ پھت نبی، انی استور ترشن جو گئے ادوار، اروٹ گئے یاسین، ام گئے ہسپر، آن 2000 خاندان اور فی راشن پیکٹ 2500، 50 لکچ ایک دیش کو جو اٹے مس تقسیم تھے انس۔ مچوک تھے نہ بھائی مس۔ اللهم صل على محمد وآل محمد۔ 50 لکھ 12 خاندانی۔ کونو تھیس آنیو عرض نہ تھمس۔ کونو تھیس آنیو نہ تھمس۔ کہ اہل علم واٹس ایپ یا سوشل میڈیا کے استعمال تھے لہن کوس دیے مت۔ اوس دیے کوس ہسپر مجا شیعہ کو فات بون تو ہیشو لیں۔ اے افراد ایک مٹ دیے۔ اور مگر جیک آنانوش اینو ایس پھوٹ تھی، اعتماد تھی اور انی بار 2000 خاندان اور 50 لکھ خرچہ نوٹ حوالہ بھی۔ انی معلومات بوئی کے واجی، ایس جو سے وقت ضائع بہت تھے۔ اور ایک آخری گزارش، ایک اہم مسئلہ، ہفتہ کے یار بلکہ 10 جون مجا پنجاب اسمبلی جنت البقیع تعمیر قرارداد پاس بھی۔ 10 جو بعد بلائی اسی سندھ اسمبلی مجا بھی۔ لیکن میں خوش نہ ہوا۔ میں سے بہت ایک عجیب و غریب مسئلہ ہے۔ پنجاب اسمبلی مجا حسن مرتضیٰ شیاک سے سلام بہت رسے جرأت معمولی کو مگنوش۔ سندھ اسمبلی مجا ناصر، سید ناصر اور پھر اسے روک پارٹی کے ہننا کھوسا ہو رو بے گٹی بے قرارداد پاش ایک درود اکبر محمد والے۔ قرارداد بے اسمبلیوں مجا پاس بھی کہ سعودی عربی حکومت، سعودی حکومت، حکومت پاکستان سے، خصوصاً ان دو اسمبلی سے قرارداد پیش تھی کہ انہیں تعمیر بوئی کے واجی۔ لیکن ایک خطرناک قوم بھی انہیں سے آڑ مجا۔ جیک بھی معاویہ اعظم تھے سپاہ صحابہ اور صوبائی رکن کھن۔ اوس ناموس صحابہ بل سامن آٹے۔ اور ان ناموس صحابہ اسے قائدین جیل اٹ گئے۔ ان یاد وہ چھٹ ناکام تھے۔ سینٹ مجا ناکام تھرے گس، قومی اسمبلی مجا ناکام تھرے گس۔ اش انو معاویہ اعظم سے بل تیار تھو ناموس صحابائی۔ کیسے جے کے کارو ضرورت بھی، آیاک زور کے بھی، اسے ممبر جو جناب علی اسلام احکام پھت خلفاء جڑمی تھے نا۔ اور ان یاد چھرا جناب آنٹ وائی ان حالت شروع بین۔ اصل اسلام تفسیرہ کارو اسو کچھ وقت مش۔ پروردگار وحدانیت سویک کارو اسو کچھ وقت مش۔ پیغمبر رسالت درم تفسیر علی بیگ نسوی کے نزدیک پھت تھے۔ اجی گئے جناب مو تو جناب مذاہب و بزرگان اور جڑمی تھو انے پھت بین اسو کچھ۔ نتیجہ مجا معاویہ اعظم سے بل تیار تھو ناموس صحابائی، دیوار ناموس صحابائی بل پاس بھی یونان مثلی اتفاقاً دیوار و قرارداد ایک پیش بھی سعودی عرب جناب علی سوس جنت البقیع تعمیر تھے۔ واہ جذبات، شیعہ جذبات گاجی بکھن۔ وس ایرگ متفقہ و قرارداد پاس پوت۔ اچھا، پنجاب اسمبلی، سندھ اسمبلی قرارداد پیش تھے تو جناب علی سعودی عرب تیار بہانا، جناب تین پنجاب اسمبلی قرارداد تین لہذا مسجد جنت البقیع تیار تھا، تعمیر تھا۔ نہیں۔ چونکہ معاویہ اعظم سپاہ صحابہ ناموس صحابہ بل مکمل تیار بے، پنجاب اسپیکر جیک من نو ذہن جو گئے پرویز الہی، پرویز الہی سوٹ یاد بوئی کیا واجب پرویز الہی بیان کسی کہ وقت اسے زائرین بدنام بھی ہے، مسلسل حالت بدل بھی، زائرین و حالت بدل بھی، عمرہ کا حج تھو درونو کوئی وقت ایس جناب علی کورونا زیادہ اٹے گن تبصرہ بھی، اور خصوصاً رائے ونڈ مجا تبلیغی جماعت حملے زیادہ بوئی کر انو چودھری جیکرے گالا۔ پرویز الہی س ایرگو تبلیغی زیادہ اٹیک بوئی، اینو زیادہ پھیلا بین تو کہ ایرگو یہ تبلیغی لاوارث نہیں ہے، یہ تبلیغی لاوارث نہیں ہے۔ اش او پرویز الہی س عملی ثبوت پشرے گو بل پیش تو پاس بی پنجاب اسمبلی جو کو، سندھ اسمبلی جو کو، پنجاب اسمبلی جو سندھ جو نے کہ ناموس صحابہ بل پاس بی تین چکا تو محرم مجا جیک حشر بی ممبر جو کی لمی ہری جناب جیل حوالہ تھے۔ نن جناب علی بل پاس بی، سال ہا سال محنت تو دوباس۔ رسے جناب علی بے خوش تھوڑے کو کارو جناب جنت البقیع تعمیر قرارداد ایک ربالو۔ بے پور پاس تھونس، پاس بی تو ساتھ جیک فرق پڑے۔ اور کو اہل علم ہن، کا اہل مطالعہ ہن، چھوٹ واقعہ کرام۔ بدر لیل بے تین نل جیک واقعہ۔ کافی سال یار آغائے رضا گلپائیگانی اسو تین وفات بو۔ صافی گلپائیگانی رسے پٹ موجود ہن، تین درس خارجی استاد ہن، مجتہد ہن۔ پورے ایران مجا متفق بی مجتہد پورے۔ ایرے کے جنت البقیع جناب علی محنت کوشش قرارداد چھوڑی کے واجی تعمیر بوئی کے واجی۔ بضعۂ رسول، پورے عالم کارو رحمت للعالمین پیغمبر، مگر تھے پیغمبر کارو رحمت رسے دی فاطمہ زہرا، کے نہ بوئی کے واجی۔ پورے مجتہدین متفق بی ہے کہ جناب سعودی حکومت زور دو کے واجی۔ گٹی بی، گٹی بی آغائے رہبر معظم کچ گے، آغائے رہبر معظم سے ایک شرط شگو۔ آغائے رضا گلپائیگانی اگر راضی ہن تو ما تیار ہنس، او راضی نش تو ما تیار نش۔ نہ، صافی رسے پٹھن، رضا گلپائیگانی۔ صافی گلپائیگانی بیان ہن، مال بیان۔ آغائے رہبر جو واپس وتے، وفد وتی مجتہدو وفد، آیت اللہ عظماء، معمولی نے علماء کو نے طالب علم نے۔ آغائے رضا گلپائیگانی کچ وتے۔ وہ آغا پورے مجتہدین اس دستخط تھین سعودی عربی حکومت جناب علی قرارداد پیش بوئی کھن اور یہ آمادگہ ہن خبری لئی دن۔ آمادگہ ہن کہ جنت البقیع خصوصاً فاطمہ زہرا روضہ تعمیر ہے۔ خبر لئی دن کہ آمادہ ہن۔ صحیح طرح جو جیک وہ تحریر سے آیت اللہ اس مجتہدین جیک دو فقہا است ایرے گے۔ آغائے رضا گلپائیگانی جیک رگو کندا۔ قمئی گا نجفائی 100% رہبر گساتے اگر گٹی بے جنت البقیع خصوصاً فاطمہ زہرا مرقد مطہرہ تعمیر بوتے ایرے گا تو ما تیار نش، مس دستخط نہ تھمس۔ مس دستخط نہ تھمس۔ حیران بے جناب علی مجتہدین وفد پورے۔ آغائے رہبر پورے تیار بین، صرف رہبر سے شرط شے گن تھے۔ انتن مصلحت چکا۔ رہبر ہن، لیکن جناب علی آغائے رضا گلپائیگانی آیت اللہ شرط شن کو راضی بو۔ اگر پورے مجتہد متفق بی تو ایک سے مخالفت ہم من مرے یہ تو ما آنے سے دستخط نہ تھمس۔ فاطمہ زہرا مرقد تعمیر نہ بوئی کے واجی۔ ایک شیعہ مجتہد ایک سرا۔ حیران ہن مجتہدین۔ آغا جیک بی مسئلہ جیک ہے۔ تو کر ایران، سو لینوشا زیارت نہ پڑا نتا۔ ہمیشہ زیارت مجا مخدومہ کونین فاطمہ زہرا زیارت مجا ایران السلام علیک۔ اے بضعۂ رسول تو سلام بود۔ تھئی قبر نامعلوم ہن، اے مخدرات اسی طرف جو سلام بود۔ انے رون سانے۔ تھئی قبر نامعلوم بود۔ تھئی قربانی گا، تھئی زحمات اور سلام کی تھئی قبر پیغمبر دی ہن لیکن نامعلوم۔ سلام تھون سانے اوا۔ تین جناب علی سوس درخواست تھی، رس قبر تعمیر تھین۔ قبر تعمیر تھی تو دو نقصان وال۔ ایک کہ مظلومیت قبر تعمیر نہ بے فاطمہ زہرا قیامت بوسنگ مظلومیت کے حقانیت ہن، تشیع ہن، رد دفن بے۔ دوسرا سعودی انسکار و تیار بہن، اسی طرف جو درخواست کے قبر تیار بی تو ایران جان لا جناب پیغمبر دیجے قبر لینوش تھا ستنا جان بس تعمیر تھی ایسا نے جا گئی۔ لہذا ما قبر فاطمہ زہرا تعمیر تیار نش۔ ہاں، چار امام و قبرستان ارد گرد مجا ہن۔ اے چار امام و نوم تعمیر تھوکت اجازت دینن تو سونے مجتہدین پور نے ایک محمد رضا گلپائیگانی اس مس تعمیر تھمس جنت البقیع۔ چار امام و نوم، لیکن فاطمہ زہرا قبر تعمیر ما تیار نش۔ انس ٹرانن مجتہد، انس ٹرانن دوراندیش، انس ٹرانن فقیہ۔ اور مگر تو جناب علی جنت البقیع قرارداد گئی تھی جناب علی نن خوش انس۔ رنے جرأت سلام بہرحال، لیکن خوش بوگنوش، بلکہ متبادل بل پیش بین نامو صحابائی۔ پروردگارا، پیغمبر گرے سے عیال فتح نوکرو حق مجا بل پیش تھے نن تو۔ رنے گا جناب علی پروردگارا دنیا آخرت مجا ستیاناس تھے۔ پروردگارا کے انداز مجا جنت البقیع تعمیر بوئی دنیا پور اہل اسلام خصوصاً مکتب تشیع تس توفیق عنایت تھے۔ ایک درود ایک بار محمد و آل محمد۔ اللهم صل على محمد. ایک گزارش یہ کہ اس وقت ہمارے کالجوں سے، یونیورسٹیوں سے ہمارے بیٹیاں، بہنیں، بیٹے یہاں آئے ہوئے ہیں، کوشش کر رہے ہیں، کلاسیں اور امتحانات بھی، بہت سوں کے امتحانات ہوئے اور ہو رہے ہیں، لیکن بدقسمتی سے جب وہ کلاسوں کے لیے، امتحان کے لیے آن لائن موبائل کو سامنے لا کے کوشش کرتے ہیں تو کبھی ہمارے ساتھ بجلی مذاق کرتا ہے اور کبھی ہمارے ساتھ نیٹ مذاق کرتا ہے۔ پریشان ہیں طالب علم۔ لہٰذا ہماری گزارش ہوگی بجلی والوں سے، برقیات والوں سے، کم از کم ان دنوں میں ہمارے طالب علم دور ہیں اور ہمارے یہاں پر خصوصاً نیٹ کے حوالے سے بہت ہی مسائل ہیں، اور ان مسائل میں اس طرح بار بار ڈسٹرب کرنا طالب علم کا بہت ہی وقت ضائع ہوگا۔ پہلے ہی بہت بربادی ہے نظر آ رہی، اور پھر اس کے اوپر یہ بھی ہو تو پھر بہت ہی ہمارے سرمایہ ضائع ہوگا۔ اس لیے ہم گزارش کریں گے، یہ جو خصوصاً ایسکام والوں سے پہلے بھی گلے شکوے ہوئے ہیں، اور ساتھ ساتھ بجلی والوں سے بھی آپ کوشش کریں ان امتحانات، آن لائن امتحانات اور کلاسز کے دوران۔ ایک دفعہ اور درود پڑھے بر محمد و آل محمد۔ بچارو کرونا نقصانات توم دچھے، لیکن ایک فائدہ اہم مس توم چھلتے مجا پاشموس۔ انے سے کہ توجہ تھی نا تا۔ انے کرونا جو یار ہر تیسرا گٹر تماشے بے مخصوص جراثیم کے وجہ سے۔ لیکن کرونا ما تو جو انے جاگن، روئی کے جاگن۔ اور مختلف مخلوق رپور شکر ٹوکا گجے گجے گرانے سے جاگن۔ بعض مشکلات و مجا بعض امکانات کا پیدا بین۔ اور انے جراثیم نہ پش پیجن۔ پروردگارا بصدقہ آل محمد انے بیماری خصوصاً اسے دیجارو، سیارو، اکثریت مجا مبتلا ہن۔ انے بلا جو حفظ و امان مجا چھوڑے۔ ایک درود ایک بار محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ اور ایک اہم، اہم، اہم گزارش ہے۔ مسے انجمن ٹریگسس لیٹر ٹھانا تھے، ٹھنیگن تو ٹھنیگن چھوٹ لئی جے۔ یرین جمار گار تھیونس سیاسی ماحول، سیزن، میں گزارشیں ہن، چھپروٹ بر، اسے بر مجا ٹھے چار، بلکہ بودو متم سرے ہن، چھپروٹ مجا ٹھے چار، بوٹلس مجا ٹھے چار، اور اے ٹاؤن ایریا مجا ایک درخواست کن میں، اور میں درخواست نہیں، اسے ان تمام مضافات متم سرے گا مسجد مجا سیاسی کمپین نتیت تو بہتر بے۔ حالانکہ میں توم نظریہ کے ساتھ وابستگی، لیکن زید، عمر، بکر، عمر، عثمان کو جو بھی ہے، چاہے مذہبی بو، چاہے غیر مذہبی بو۔ لہذا مساجد پاک چھرا، مساجد خدای تذکرہ بود، مساجد پیغمبر تذکرہ بود، مساجد اسلام احکام تذکرہ بود، مساجد امام حسین تذکرہ بین۔ ریفرنس پیغمبر دوک بنگرل، ریفرنس پروردگار خالق دوک بنگرل، ریفرنس امام حسین دوک بنگرل۔ لیکن اگر امام حسین 7 سال بر ٹیک نہ تھے، صرف 6 مہینہ کرو حال وہی کمپین تھے تو سوال کی پیدا نہ ہوئی۔ حالانکہ بود سال بر ہن مذہبیات سٹے، اینوش کی جناب علی پور نوش، اینوش بود سال بر مسجد ٹوان، متم سرا ٹوان، لیکن انوٹ گا پابندی، انوش گا پابندی، چاہے مذہبی جماعتی بو، چاہے غیر مذہبی۔ گیہوں کے ساتھ گن مل جانا۔ تو لہذا مسجد راموس، کے راموس، سو اہل علم ہنت، اہل دانش ہنت۔ خداس ایرے گن، اے نوبت ویوت، پیغمبر سے ایرے گن، اے نوبت ویوت، علی سے ایرے گن، اے نوبت ویوت، امام زمانہ سے ایرے گن، اے نوبت ویوت۔ نہ کہ انینو ساتھ تعلق نش کے ساتھ اوس ایرے گن تے ممبر جو نبوت۔ اے ممبر ایسے کارو یا اے مسجد ایسے کارو نش۔ تو میں گزارش سے، بہت اہم گزارش ہے کہ تفصیلائے طلب ہیں، لیکن بس اچاک کافی ہیں، ایک درود ایک بار محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم۔ ٹائم ختم بھی۔ اور مسیار گا ارتھی انس، یرین جمار گا اور تین گا۔ میں ذمہ داری ہن وڈار ہے۔ میں طالب علم خنس، بڑو عالم نے۔ لیکن مس تم معاشرے کا تم سماج ہے کہ کمزوری ہن، میں سامنا بینن، اب اشی میں سامنا ہن۔ تو یار گا ارتھی انس کالج یونیورسٹی شدار ہے، خدا را، خدا را، چھس تم نگر قومی تاریخ مطالعہ تھا کمک، اسلام کے کمک مطالعہ تھا۔ پاکستان کے کم مطالعہ تھا۔ تھا تو کیسے پھتو یویو کھن، کیسے پھتو یویو کھن۔ کون جھنڈا لالام تھورو کھن، کون نش۔ کون گاڑی بیو کھن، کون نہ بیو کھن۔ کو اہل ہن، کو نہ اہل ہن۔ کون قدم چھرو کھن، کون نہ چھرو کھن۔ یعنی پورٕ چھُ سامنا وا۔ گوٚو چھُ خالی فارمولہ ہے جہاں A plus B equal کہ 2 تھے جناب علی، خالی فارمولہ یاد تھے اور انسانیت تک نہ پش پش۔ اسی نے ارتھ ہم کم از کم سائنس آتے، آرٹس سبجیکٹ مطالعہ تھا۔ در پدر بہ جناب ان لائبریری کے واویلات ہن تین بوسنگ گژھن نہ سنی جنگی ذمہ دار گن گدرے کے چکھن۔ تو نہ لائبریری، نہ کتاب۔ تو اور بات تو میں پردو حیران ہوں اس کی، نہ یار، یونیورسٹی جو وقت ہے، شدار نشے لگا ہے۔ کالج جو وقت ہے، چھٹی ہے، کورونا وجہ۔ ٹھیک توقع شروع آئندہ تعمیر قوم ہے۔ اگر نہیں، یونیورسٹی جو وقت اگر نشہ ہے جناب علی لت لگا ہے تو بہت ہی مشکلات ہیں۔ لہذا شدار ہے اسٹوڈنٹ ژھوس مطالعہ تھا قومی، مذہبی، اسلام ہے، تاریخ ہے، کردار ہو، ژھے کامیابی ایسر ہے، جلد بازی نہ تھا۔ میں ایک واقعہ ذہن روئی، چھوٹ رام ژھوے تھکاوٹ کو دور وئی، ایک درود ایک بار محمد و آل محمد۔ محمد۔ اسے پاکستان بالعموم، گلیت بالخصوص، نگر بالاخص۔ یعنی سیاسی ماحول پشی مٹ ایک واقعہ کہہ دو۔ آغائے شیخ بہائی اسے مجتہد کھن۔ کشکول بہائی تھے بہت دلچسپ تاریخ ساز، انسان ساز واقعات و کتاب۔ ایسے مجھے دلچسپ واقعہ لکھی گن۔ دیکھ لکھی گن۔ آغائے بہائی ایک واقعہ کا دیکھ لکھی گن کہ لبنان پہاڑ مجھے اصحاب کہف اے تھے ایک عابد ایک بیوس۔ عبادت تھوس۔ اور اچاک سے سکون، آرام، مزہ ویسے عبادت مجا۔ کھری آبادی نہ ووس۔ اجی غار کر جناب لبنان غار کر عبادت تھو جو بٹو۔ ٹکی کون کھوس۔ تعجب ہے کہ ایران آغائے بہائیس سور و روزہ گنوس، رات و عبادت تھوس، اور رسے غذا کارو بلا کے افطاری جو یار یار ٹکی کویس رسٹ۔ کون ویس تو بہرحال ٹکی نصیب بیس، تیار شدہ ٹکی۔ تو اے بوجا بدو انتہائی خوشی ساتھ پروردگار بندگی تھو جو وتو۔ ایک دیز کے روزہ گنی اسو ٹکی وہ ایک ٹیم ٹکی نے اٹھتی۔ ٹکی نے اٹھتی۔ بہرحال نماز تھو مغربے۔ اما عشاء رخ نوتی نماز ٹکی نبو، دیر نبو کے۔ عشاء رخ نوتی نماز عبادت۔ پریشانی مجا صبح بھی۔ صبح ناشتہ کا آخر ٹکی نوش تو کون ہوتے؟ ٹر تو چھروس، ٹرچ سحری کھوس، ٹرک افطار تھوس۔ بلا کو ٹکی نہ اٹھتین۔ سحری کی نبی، بلا کو جناب علی افطاری کا اے بیکی وائے کہ جے کہ گزارت ہو۔ بدو بے چین بو۔ کاد الفقر ان یکون کفرا۔ حدیث۔ غریبی کے فقیری سے ایمان نہ ٹرین کفر وار جاشت ہریں۔ تو نو بیچارہ بدو اویو نو بے دزو کے ٹیم کے 11 کر کچاک برداشت نہ عبادت بھی رقبتی نہ متجے کے جاش بو۔ تین جاش بے کھری گو بستیت گروم۔ گروم مجا آتش پرستی بینس، خدای دشمنی۔ خدا سوری پیدا تھن، او خدا عبادت بجائے سوری خدا کلیو کے اینے بستی کسی۔ گے گے ایک دار کے ڈنگ ڈنگ تھو کر دار جو میں پھر ایک نکھتو۔ جیک بھی تھو کر دے بے ماں ویانو ہنس۔ مت جیک دے تھو کر روز بیچارو میں پھر سے دو ٹکی دور سک۔ دو ٹکی گنی واپس بو تو میں غار وار۔ غار وار واپس بو کہ انو آتش پرست ہے۔ سوری خدا کلیو کو نو بندے خدای سہن مجا شو کسو۔ شو چکے فتو شوی اچاک کمزور سے نار پشپی جنس، اٹ پشپی جنس۔ او شوس نسے ٹک پشی غم تھو جا، اچی پھرے غم تھو جا، ٹوٹرو جو۔ گو کر بجے نو عابد سے ایک ٹک کرے سے پھل تو مالکے طرف جو لئی ٹک۔ دو قدمی مشوب جو کرنے رسے گزارا نے بھی مزید غم تھو جا، چٹ تھو جگے۔ تو کو بقایا ایک ٹک روگے حوالہ تھو۔ بس تین مطمئن، دو ٹکی تو گئے۔ مشو بجو کے کی مزید غم تھو جرے سے عرب سے ابائی بنن نہ دے، ابا جان تھو جا، ابا ٹٹ تھرے۔ پھر بے ایرے گو دنیا تمجا ادے بے حیا شوق نہ پشی گسوس۔ تو پولو بے حیا شوق۔ تھئی مالکے دار جو مٹ دو ٹکی لئی دے۔ ایک ٹکی دی اس مطمئن نہ بیا، دوسرا ٹکی کیا۔ نیم من کہ تین جیک پھن نیم دوبارہ اویانو توم غار وارگاس، تین مستو جیک تھم اچاک بے حیا ہنو کہ تین لباس چٹر تھورو شروع کیوں۔ ཐོ་ཀེར་ཁོ་དའི་ཀུ་དྲ་ཏོ་ཇོ་ཨེ་ཤུ་ཝེ་ཟབཱན་ཁུ་ལ་བེ། ཁུ་ལ་བེ། ཨེ་བནྡའི་ཁུ་དཱ། མེ་བེ་ཧ་ཡ་ཧ་ནུ་ས་ཏུ་བེ་ཧ་ཡ་ཧ་ནུ་ཀོན་ཌེ་ཐེ་རེ་གོ་ཇུ་ཤུ་ས། མ་ཨ་ནུ་ཨ་ཏཤ་པ་རས་ཁུ་དའི་དུཤ་མན་ཧན། ཁུ་དཱ་ནེ་མ་ནེ། ཨ་གར་ཁུ་དཱ་མ་ནེན་སུ་རི་ཁུ་དཱ་མ་ནེན། ཨེ་སེ་ཀེ་ཨིབ་ཏི་དཱ་ཅུ་ན་སུ་ཇོ་ཨ་ནུ་ཨ་ཏེ་གུན་ཨན་པར་ཝ་རིཤ་མ་ཌ་ལའི་དི། ཀ་རེ་ཕད་བི་ཊི་ཀི་ཊོ་ཀ་ཌག་ཧ་ཝ་ལ་ཐེན་ཀ་རེ་ཨ་ཊེག་ཧ་ཝ་ལ་ཐེན་མའི་སུ་ར་ཏ་ཧཱལ་ཏུས་པ་ཤེ་མའི་ན་རེ་ག་མའི་ཨ་ཊེག་ག་དོར་ནི་ཁ་ཏེ། ལེ་ཀིན་ཨ་ན་སེ་དར་ཨར་མད་པར་ཝ་རིཤ་ལའི་དིན་ཨ་ཊི་ལའི་དིན་ཨེག་དེ་ཟེ་ཀེར་ཨེག་དེ་ཟེ་ཀེར་ཊོ་ཀ་ཌག་ལའི་དིན། བཱ་ཟ་ཨོ་ཀཱད་ཨ་ནུ་ཨ་ཏཤ་པ་རས་ཇ་རོ་ཨེ་ཀི་ཁོ་ཀེར་ནེ་ལའི་ཇེས་མད་གི་ཇེག་ནེ་ལའི་ཇེས། ལེ་ཀིན་ཅུན་ཀི་ཨ་ནེ་ཊོ་ཀ་ཌག་མད་ལའི་དིན་ཨོར་པར་ཝ་རིཤ་ལའི་དིན་ཏེ་ཨཤ་བོ་སིང་གི་ལ་ཤི་ཀུ་ཝག་ནེ་ཐི་ཨ་ནུས། ལེ་ཀིན་ཏུས་ཏོམ་ཀ་དིར་མུ་ཏ་ལག་ཟིན་དི་གི་བར་ཊི་ཀི་དོ་ཡོ་ཊི་ཀི་དོ་ཨཤ་ཨེག་ནོ་བ་ཏའི་ཊི་ཀི་ནེ་དོ་ཀེར་ཁུ་དཱ་ཕད་ཐ་ཁུ་དའི་དུཤ་མནའི་དར་ཨེ་ཅོ་བིག་མང་ཐེ་ནོ་བེ་ཧ་ཡ་ཏུ་ཧ་ནོ་ཡ་མ་ཧ་ནུས། بر محمد و آل محمد صلوات. اللهم صل على محمد. ཨེ་བནྡའི་ཁུ་དཱ། མའི་མ་ལིག་ཨ་ཏཤ་པ་རས་ཁུ་དཱ་ན་སུ་ཡེ། ཨོ་ཁུ་དཱ་ན་སུ་ཡེ་ཨོ་ཨེ་སེ་ཨེ་སཱན་ཨ་ཅཱ་ཁན་ཀི་ཀ་རེ་ཊི་ཀིག་དེན་ཊོ་ཀ་ཌག་ཀ་རེ་ནེ་དེན། ལེ་ཀིན་ཤུ་ཀུར་ཏེ་རེ་སེ་དར་ཇོ་ཨེག་ཧམ་སཱ་ཡ་དར་ཨཤ་བོ་སིང་ནེ་ག་ནུས་ཕུཊ་ནེ་ཐི་ནུས། ཨོར་ཐའི་ཀ་དིར་མུ་ཏ་ལག་སེ། ཐའི་ཧ་ཀི་ཀི་ཁུ་པར་ཝར་དི་གར་སེ་དོསྟ་སེ། ཏུ་ཧ་མེ་ཤ་ཇིལ་ལེ་རི་ཟིག་ག་དེ་ཨཤ་ཨེག་ཊེ་མེ་རི་ཟིག་ནེ་དོ་ཀེར་རེ་སེ་དུཤ་མནའི་དར་ཨེ་ཅོ་ཏོ་ནུ་བེ་ཧ་ཡ་ཏུ་ཧ་ནོ་ཡ་མ་ཧ་ནུས། ཨ་གའི་ཤེག་བ་ཧའི་སེ་ཨེ་ར་ནན་ལེ་ཁི་མུ་ཤི། ཨ་ལེ་ཤེག་བ་ཧའི་མུཇ་ཏ་ཧིད་ཧ་ནོ་ཨ་མ་གུ་ནུས། ཨིས་ཕ་ཧཱན་ཨེ་ཧུ་ཟ་ཨིལ་མི་ཨོ་ས་ནེ་གུ། ཨ་ལ་བ་ཧའི་ཤུ་ཝའི་མི་ཟ་ཆུ་རེག་བ་ཧའི། ཤུ་ཝའི་མི་ཟ་ཆུ་རེག་བ་ཧའི། ཀམ་ཨས་ཀམ་བོ་དུ་དུ་བའོ་ཏོ་ཤུ་ཝའི་ཨེ་ཐ་ཀ་ན་ཨད་ག་སབ་ར་ཀེ་ཨིག་ཏི་ཡར་ཀེ་ནེ་ཐེ་ནོ། བ་རོག་དུ་བའོ་ཏོ་ཤུ་ཝའི་ཨེ་ཐ་ཀ་ན་ཨད་ག་སབ་ར་ཨིག་ཏི་ཡར་ཀེ་ནེ་ཐེ་ནོ། ཨེ་ཤེག་བ་ཧའི། ཤེག་སཱ་དིས་ཨ་ན་སེ་ཀ་མེནཊ་ཨེག་ཐུན་ཤེག་སཱ་དིས་ཤེག་བ་ཧའི་ཨ་ནེ་ཝ་ཀི་ཡ་ཅི། ཤེག་སཱ་དིས་ཇེག་རེ་གུན། དུ་ནིཡ་ཏེ་ཏ་མཱམ་ཨོ་ཀ་ལཱ་ཀེ་ཨིས་ལཱམ་ཀེ་ཨཕ་ཟལ་མ་ཁ་ལུ་ཀཱད་ཨིན་སཱན། ཀམ་ཏ་རིན་ཨོར་བད་ཟཱད་ན་ཇིས་མ་ཁ་ལུག་ཤུ། ཤེག་སཱ་དི་སེ་ར། ཨཕ་ཟལ་ཏ་རིན་མོ་ཇུ་དཱད་ཨིན་སཱན། བད་ཏ་རིན་མོ་ཇུ་དཱད་ཤུ། ལེ་ཀིན་ཨེ་སེ་བ་ཝ་ཇུད་ཧག་ཤི་ནཱས་ཤུ་ཀ་མི་ན་ཨིན་སཱན་ཇོ་ཨཕ་ཟལ་ཧ། ཧག་ཤི་ནཱས་ཤུ། ཀེ་ཤུས་ཇ་ནཱབ་ཨ་ལི་ཧག་ཤི་ནཱས་ཨེ་བེ་བེན་ཨ་གར་ཨེག་ཨ་ཊིག་མོས་མུཤ་ཨ་ཊི་ལའི་དིན་ཏུ་ག་ཟིན་དི་གི་བར་ཨེ་དར་ཇོ་ཧ་ཊ་བོག་རག་ནེ་ཐེན། ཟིན་དི་གི་བར་ཁེ་རེ་ཁེ་རེ་མ་མུ་ལི་ཅིز་ཀེ་བ་ཧ་ན་ཐེ་མོ་རེ་ཀེ་བ་ཧ་ན་ཐེ་ཇ་ནཱབ་ཇང་ཐོ་ཀེ་ཨིན་སཱན་ཏ་ཡར་ཧན། ཀོ་ཨཕ་ཟལ་ཧན་ཧག་ཤི་ནཱས་ཤུ་ཨཕ་ཟལ་ཧན་ཡ་ཨུན་ཨིན་སཱན་ཨཕ་ཟལ། པར་ཝར་དི་གཱ་ར་ཀུཆ་ཅིز་ཧའི་ཝ་ནཱད་ཇོ་ག་ཤུ་ཇོ་ཕུཊ་ཐེ་ཨ་སོར་ཏོ་ཕིག་ཨིན་ཡ། ཨེག་དུ་རུད་ཨེག་བར་མུ་ཧམ་མད་ཝ་ཨ་ལེ་མུ་ཧམ་མད་སལ་ཨོར་བར་ཧཱལ་ཅུན་ཀི་ག་རེ་མ་ལེ་བུ་ཟུར་གི་མ་ཧོལ་ཨི་ཅི་གར་ཐེ་ནུས་བེ་མ་རི་ཝ་བཱ་ཀེ་ཧིན། བར་ཧཱལ་ཀོ་ཤིཤ་ཐ་ཁར་ཅག་ནུས་སེ་མ་ཇ་བ་ཌི་ཀུར་བཱ་ནི་ནུས། ནེ་ཨར་སི་ཨེས་བར་དི་གར་དར་རུད་ནི་ཁ་ཏེ་ཏོ་ཧ་ཏྲབ་ཐུག། དི་སི་ཏབ་སི་ར་ནེ་ཐ་མུས་ཇེ་ཁ་ནེ་ཨ་ནུ་ཤ་མ་ག་ཝག་མུས་ཁ་ཏུམ་བི། སིརཕ་བ་ཌི་ཀུར་བཱ་ནི་ཀ་ན་སེ་དར་ཀར་ན་བེ་ཉ་ནེ་ག་ཊཱག་ཟ་རུ་རི་ཧིན། ཝ་བཱ་ཁིན་བེ་མ་རི་ཁིན། ཨོར་ཇེག་རོཇ་དུ་བོ་ནུས། ཇེག་ནུས་ཏུ་དུ་མེ་ཧི་ན་མ་ཇ་པོའིན་ཌོག་ཊར་ཁེ་བེ་གེ་གིལ་ཏེ་ཇོ། ཨ་གར་ཇེག་ནུས་ཏུ། ཇེག་ཧེ་ན་ཐོ་ཀེར་رونگٹے کھڑے ہوتے ہیں، وہ واقعات دیکھیں جو اسپتالوں میں گلا گھونٹ کے مارا جاتا ہے۔ بھلا پنجاب جو ایک واقعات پڑھے میں حیران بیس۔ رنے رشتہ دار ایک جناب علی ہری ہفتہ جو وفات بو اسپتال جو اٹے گن۔ اسپتال جو اٹے کو کوک سے اے رہ گن کہ صحیح پوٹسو بس ایت پھتیا، چونکہ 10 افراد سے آرڈر سے پولیس سے دفن تگے۔ پوٹ نہ پشی گے، پوٹے چہرہ جوان سو۔ رات جو 12 کے جو بعد کوک سے اے رہ گے یا ایکی نے اے بے پھتو نا سے پوٹے آخری دیدار تھو۔ یہ رات تو 12 جو بعد گئے قبرستان، قبر کشائی تھا ٹین۔ درو لیلنے تھے اٹے، گٹے رٹے، پوٹے چہرہ چکون درو، ٹٹ چکن درو چونی ہن۔ ڈولی رو چونی ہن۔ اور جیک کنو شروع۔ وہ کوس واقعہ بیان تھی نے ایسے ماں کی نوش میں چاچا ایسے رسو، رات جو نے قبر کشائی اور ڈول کشائی تھو کے۔ अरुचुन से लकड़ी थे। रेने हमसायगे मजा मुतो जवान खरीगे। दू देजु मजा जनाब अली वफात बुथुवत ने ए बे दफन थी। दफन थे, तदफीन जो बाद निसके रातु तुम पुठे जियारत थों तो अरु फूट थें तो अरु अस्पताल लिप ते कंबलिए से, किरे ते कंबलिए से। तो आया कर तो फोन थें, को अस्पताल उस वाले फोन थें, गुटट फोन थें, मैं ठीक ठाक हूँ, शो आले की हूँ। तो हलचल भी खानदान में जाने से एक मसला बकवास है। ये पार डॉक्टर कुछ बोल के, डॉक्टर से ए राने जना पैसे अचा खारा शो ने जगह न था चुक फत, न सा छेड़ की न था। सही पुट गठानु, पुट गवान पैसे गली जेन, लेकिन सवाल तो है। ए रोग दुबोनस जे खन्या, जे पूरी हन, ते एक रोग दुबोनस जे गनुष एक रोग दुबोनस। चूंकि असे सामान असे नगरे सुपूत गे ना, चार पांच, जे रोग, बहरहाल, एस जो बेहतरीन तरीका है इस्लाम हुकुम। बेहतरीन इस्लाम के तर्ज जिंदगी गिरे ना, अने एहतियाती तदाबीर मजा ए तर्ज जिंदगी बयान थी। इजाफी जे गनुष। ए तर्ज जिंदगी बयान थी तो बड़ी कुर्बानी इंशाल्लाह बेहतर बे। और एक वक्त के इराक अने ताउन वबा बती उलमा जो परुजी बे। ताउन खतरनाक दर अदद रोजाना सैकड़ों लाश निखानस गोटे जो। सामरा मजा, खुसूसन इराक सामरा मजा। और एक किरदार नोम नोट थी उनस आयतुल्लाह शेख अब्दुल करीम हायरी, अजीम शख्सियत मरजे सु। ओसे बयान है कि मगा आगाए आयतुल्लाह कसु मिर्जा अली आका और मरहूम आका मोहम्मद तकी शेराजी गोटे तेशे चेसेस दर्स पढ़ोनुस तकी शेराजी जो सामरा मजा ताउन बीमारी फैलास तेशे दे रात जो दर्स पढ़ोनुस आया के मरहूम आयतुल्लाह सैयद मोहम्मद फिशारिकी, वो तो अजीम जाहिद एक गुजरा बू, आरिफ एक जाहिद एक फिशारिकी मशहूर हन, ईरान इराक मजा। आयतुल्लाह मोहम्मद फिशारिकी रात एक वक्तेर बेस दर्स पढ़ोनुस वतु, लेकिन ऐसे वो एक अंदाज अजीब कसी परेशान सु। खोजन थी एस, आगा जी एक भी खैर तो हन परेशान न थो कर। ने छोड़ लेनु शा दरू इराक जनाब अली हर गोटक जो लाश निको शुरू भी। ताउन बीमारी वजह। सो लेनु शा तो लेल हैं। ने परेशानी न बो क्या वजह? मैं एक जिम्मेदार खनुस तो मैं परेशान बम। ते अने परेशानी आलम मजा अचानक तें जेक थो है तो हैं ते एरगस तो आयतुल्लाह मोहम्मद फिशारिकी असोट एरगुथें। बे पुरी का मुज्तहिदीन उलमा हन। मैं मुज्तहिद मनानता एरगुथें। अब आगा तो मुज्तहिद होनो, मुसल्लम मुज्तहिद होनो। न इनकार हन मनोनस। दूसरा सवाल तो, मैं मुज्तहिद मनाना तो मैं आदिल के साथ मनानता। अब आगा आदिल का मनोनस तो एरो कर। आदिल का मनेगे, मुज्तहिद का मनेगे तो लुस्टे हजरत इमाम अली नकी का, हजरत इमाम हसन अस्करी अलैहिमुस्सलाम, कब्र मुतहरज पूरे गटि बा सामराए शिया, पूरे गटि बे हजरत नरजिस खातून नोमेश। केहन हजरत नरजिस खातून हजरत इमाम ज़माना अज्जलल्लाहु फरजहु शरीफ वालिदा मोहतरमा हिन। मोहम्मद। रसई वास्ता दे हजरत नरजिस खातून सामना बुयत थोन रसई पुठे सदका मजा परवरदिगार से अने वबा जो महफूज छुरो। जेक पढ़े, जेक थे, जियारत आशूरा पढ़े। मैं मुज्तहिद होनुस, मैं आदिल मनेगे तो मैं हुकुम हिन लिहाजा लुस्टे हाजिर बात। और लुस्टे हाजिर बे, अने कोम थात। ए कोम थिए, दो इमामैन ओ जनाब रोज़े पूरे शियान सामरे गटि भी है, जियारत आशूरा शुरू भी। एस जो बात शिया घराने जो मजा एक मौत तक वाक़े नहीं भी। सामरा मजा जायरीन गेन मुत आबादी ज्यादा हिन, मुत ये ज्यादा हिन। मुत रल दड़ा दड़ जनाब लाश जो निखोज गे शिया गोटे मजा न बोई कर रिने उलमा वते। सोस जेक बिलेन एक इस्तेमाल थानत कि शिया गोटे मजा जनाब अली जेक अदे लाश एक बेस न पशी गस। खाली असे गोटे जो जनाब बने वबास हमारा है। सोक जेक ए बिलेन एक है ना, तो करवा सोक बिलेन है। मख्तसर था मुशार। जेक बिलेन है, तो का सोक जियारत आशूरा बिलेन है। ए पढ़ोनुस। थोकर ए जमाना मजा कचाक से तुम मसलक बदलते। शिया भी ए कचाक शिया ने बे एक ही जियारत आशूरा पढ़ो शुरू थी। और री ए हिफ्ज़ अमान मजा मुत। लिहाजा मा मुज्तहिद एक ने या मा बड़ो आलिम एक ने, मा तालिब इल्म एक खनुस। मई गुजारिश है, तालिब इल्मान गुजारिश है कि एक देज एक मतम सरा, मस्जिद मजा नमाज वत तो एक से पढ़ा गे तो परवानुश। बे तो इज्तिमा और बिलखुसूस मगरिबैन अक्सर दिशु मजा जमात बिन। ए जमात जाया न था, परवरदिगारा बे सदका आल मोहम्मद तमाम इंसानियत, इंसानियत अरसे जा रहन अमीर अल मोमिनीन से एरगुन। या तो हजरत आदम औलाद रिश्ता हिन जा रहन। یا تو پھر جناب عالی پھر آل محمد نوکری ہنس۔ دو رشتے ہن۔ لہذا پروردگار عالم انسانیت اور اہل اسلام و اہل ایمان پورا نہ وبا جو حفظ و ایمان مجا شرے۔ تون تو مساجد امام بارگاہ مجا انہ زیارت عاشورہ انفرادی گا اجتماعی گا ورد تھیے تو انشاءاللہ پروردگار عالم سے انہ وبا انشاءاللہ سجو ہوں تینگا بے حفظ و امان مجا انس مزید حفظ و امان مجا پروردگار سے چھرے۔ بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.